الآن we know that this is called a sigma bond and a double bond comes from overlapping of p orbital على الأكسجين وعلى الكربون فبصير overlap وبتكون عندي الدبل بوند اللي هي الباي. So there is a bi bond and there is a sigma bond بالكربونيل زي تماما الكربون كربون دبل بوند. وبتذكروا إنه الدبل بوند أقصر من السنجل بوند. فإذا بدي أقارن الكربون كربون سنجل بوند مع الكربون كربون دبل بوند، السنجل بوند is 1.54 أنجستروم، الدبل بوند 1.34 أنجستروم. So I expect إنه الكربونيل كومباوند تكون within this range. It is 1.23, which means it is shorter. Shorter, this means that there is something different than the carbon, واللي هي بسبب وجود الأكسجين. والأكسجين is more electronegative than carbon, وعليها lone pair of electrons. This means that the bond is polarized. So there is a polarization in the carbon-oxygen bond. بينما بالكربون-كربون double bond, it's not polar at all. It's non-polar. هذا polarization makes this type of bond is stronger. So if you look to the bond energy, بالكربونيل 745 بينما بالألكين 611. وهذا هيو it reflects to the length. But as you see, الكربون oxygen double bond اللي هي الكربونيل is shorter and stronger than the carbon-carbon double bond والسبب هو جاي من the polarization of the carbonyl. فالدبل بوند تاعت الكربونيل عندها larger dipole moment لأن الأكسجين is more electronegative than carbon والbonding electrons are not shared equally. بينما في حالة الكربون البوندز كانوا shared equally لأنهم two identical atom بينما هنا البوندز are not shared equally بسبب lone pair of electrons على الأكسجين والإلكترونيجاتيبتي of the oxygen more than carbon يعني بمعنى أنه بتكون tight الإلكترونات على الأكسجين فهذا بيخلي البوند is stronger and shorter than carbon-carbon double bond. Now, whatever we saw, a carbon-carbon double bond or carbon-carbon-oxygen double bond with lone pair of electron, I do expect to see a resonance structure. With resonance structure, طبعاً البولاريزيشن رايح منين لوين؟ من الكربون باتجاه الأكسجين. يعني مين اللي بتحب الإلكترونات أكثر؟ الأكسجين. So therefore, the bi-electron goes into the oxygen. فبتصير عندي negative charge على الأكسجين والكربون بتفقد الإلكترون تبعها بتصير positive charge. So this is how can I imagine the polarization of the carbonyl. إنه الكربون عليها positive charge والأكسجين عليها negative charge. طبعاً, if you compare the two resonance structure according to organic one واللي علمناكو إياهن, this resonance structure is major over this one لأنه هذا neutral بينما هذا في عندي charge species فهنا كل الأتوم are octet and there are no charges بينما هنا في charges لما يكون في عندي charges بيكون less stable so this is minor resonance structure. الآن اتفقنا أن polarization رايح من الكربون باتجاه الأكسجين ولهذا السبب إذا بتطلع على الكربونيل تاعت الألديهايدز أو الكيتون فبتكون البولاريزيشن رايح من الكربون للأكسجين وهذا بنعكس على الدايبل مومنت which is 2.6 دي باي وبالكيتون around 2.9 بينما إذا بدي أقارنهن مثلا مع الكربون أكسجين سنجل بوند بالإيثر البولاريزيشن الدايبل مومنت is 1.3 so it is less less polarized, less polar than الكربونيل. نفس الإشي إذا بدأت تطلع على الكربون هالوجين بوند لأنه كمان إلكترونيجاتيف. Polarization باتجاه الكربونيل بس again, the dipole moment is 1.9 which is less than الكربونيل.
فالبولاريزيشن تاع الكربونيل it contributes to its reactivity of the aldehydes and ketone, لأنه بحالة الالدهايد والكيتون البولاريزيشن كثير رايح باتجاه الأكسجين, فهذا بترك كأنه نيجاتيف تشارج على الأكسجين وبوزيتيف تشارج على الكربون. وبلغة الأورجانيك كيمستري something with positive charge we called it electrophile, or something with a negative charge we called it a nucleophile. ولغة الجنرال كيمستري something with a negative charge سميناه Lewis base, or something with positive charge سميناه Lewis acid بلغة الجنرال. So this is what is so distinguished about the carbonyl, إنه الكربونيل it have double nature. يعني إذا بدي الكربونيل تتفاعل كإلكتروفايل بمعنى أتعلها مع نيوكليوفايل الرياكشن بيمشي, لأن النيوكليوفايل وين راح تروح؟ على الكربون. ونفس الإشي إذا فعلت مع إلكتروفايل كمان التفاعل بيمشي. هالمرة كيف راح يصير التفاعل؟ من الأكسجين toward الإلكتروفايل. فهذا اللي بيخلي الكربونيل chemistry is so distinguished, لأنها it has double nature. It could react with a nucleophile من خلال الكربون as electrophilic center أو Lewis acid, أو it could react as a nucleophile من خلال lone pair of electron على الأكسجين أو base and attack as an acid, attack acid or electrophile. وهذا الحكي ما شفناه ولا بأي functional group so far, لا شفناه بالكحول ولا شفناه بالالكيل هيلايد ولا شفناه بالإيثر ولا شفناه بالأروماتيك كومباوند, كلهم واحدة منهم يا بتفعلوا كنيوكليفايل يا كالكتروفايل, بس الكربونيل it can act as both, either as a nucleophile or as an electrophile من خلال as I said الالكتروفيليك كربون ومن خلال النيوكليوفيليك أكسجين. فهذا اللي بيميز الكربونيل كومباوند, إنه في عندها بنفس الفانكشناليتي نيوكليوفايل يعني بيز وإلكتروفايل يعني أسيد. الإلكتروفايل أو الأسيد الكربون والنيوكليوفايل أو البيز اللي هي اللون بيرف إلكترون اللي على الأكسجين. فthis is what's so distinguished about a carbonyl compound. نيجي الآن على تسمية الألدهايدز والكيتون. According to the AUPAC, تعرفوا الأيوباك حدد أي اسم ثلاث أجزاء: a prefix, parent, and suffix. Nothing new بالfive rules of AUPAC. Except the suffix. هالمرة الفانكشناليتي, لأن suffix إحنا قلنا الفانكشنال جروب, واللي هي زي إذا بتذكر قلت لكم هي آخر حرفين أو ثلاث أحرف من المركب. فإذا بدي أسمي الكيتون آخر حرفين أو ثلاث أحرف هم الـ O N E. So I replace the E بالألكين بـ O N E. So this is the suffix. والبقية بكملهم زي ما هم. الآن اتفقنا إنه الكيتون it is an R C double bond O R prime. قد تكون ال R تساوي ال R prime وساعته اسمه symmetrical, ممكن تكون تختلف فاسمه unsymmetrical. Therefore من أي جهة بدي أبدأ الترقيم إذا كان ال two R's are different؟ بدي أبدأ منين؟ من الجهة الأقرب إلى الكربونيل. So إذا بهمني الكربونيل تكون رقمها is the lowest number, فببدأ الترقيم من الجهة الأقرب إلى الكربونيل. الإشي المهم بالsuffix إنك you have to indicate the position of the carbonyl. فمثلا إذا عندي هذا المركب CH3 C double bond O CH2 CH3,
This compound, according to the AUPAC, the longest continuous chain, 4 carbonates. منين بدأ الترقيم؟ من الجهة الأقرب للكربونيل، يعني من اليسار، لأن لو بديت من اليمين بصير الكربونيل على 3. إذن الكربونيل على 2. So, simply, it is butane 2-ON. هذا اللي هو النيو AUPAC. الأولد AUPAC بنحط الرقم بالأول. So, it is 2-butane-ON. So, it's 2-butane-ON أو butane-2-ON. إذا عندي this one CH3 CH CH3 C double bond O CH CH3 CH3، زي ما أنتم شايفين هذا المركب symmetrical، هاي الجهة زي هاي الجهة، therefore it doesn't matter منين أبدأ الترقيم، لأنه إذا بديت من اليسار الكربونيل 3 وإذا بديت من اليمين برضو الكربونيل 3، ولأنه التفرع الثاني غير الكربونيل كمان identical فمش فارقة وين بدي أبلش الترقيم. فإذا بدأت من اليسار بتكون الكربونيل على 3 وعندي 5 كربونات، فهو عبارة عن 3-pentanone. البريفكس اللي عندي 2 and 4 dimethyl، so it's 2-4-dimethyl-3-pentanone، أو إذا بدي النيو way 2-4-dimethyl-pentan-3-on. Now, if you have this system, which is a carbonyl, عليها aryl group من هاي الجهة بنزين ومن هاي الجهة CH2CH3. Now, what you do? We consider the phenyl group, البنزين as a substituent, والبنزين as substituent is phenyl. إذا نبدأ الترقيم. إذا بدأت الترقيم من اليمين بتصير 1-2-3. فبصير البريفكس على 3 وهذا غلط. إذا منين بدأ التركيب؟ من جهة الكربونيل. So 1-2-3 فصارت الكربونيل على 1 وعلى 1 في فينيل. So it's 1-phenyl-1-propanon أو 1-phenyl-propan-1-on. So this is regarding the ketone. Now if you have cyclic ketone. Cyclic ketone يعني ring وفيها كيتون، هذا اسمه cyclic ketone. The cyclic ketone, it is simply, we named it as زي ما هي، فهي cyclohexane, cyclohexane بقيم الـ E وبحط محلها on, cyclohexanone. So this is known as cyclohexanone. الآن لاحظوا ما استخدمتش رقم، which means إنه الكربونة اللي عليها الكربونيل is by default رقم 1. So for cyclic ketone, الكربونيل should be assigned as number 1. Regarding the other example, وهنا بدي أحكي عن الأيوباك رول، وبدي أحكي الأيوباك رول اللي هي السيستماتيك يعني الأيوباك، وبدي أحكي عن الكومن نيمز. الكومن نيم بالكيتون سيمبلي جاي من الديرايفد نيم، فالكومن نيم هو جاي من الديرايفد. الآن الديرايفد نيم شو بيسوي؟ بيسمي الألكيل جروب وبضيف كلمة كيتون. فخليني أبدأ بهذا اللي بالنص، بيجي على الكربونيل هاي على اليسار شو فيه؟ إيثل، وعلى اليمين شو فيه؟ بروبل. ألفابتكلي شو مين بتيجي بالأول؟ الإيثل، فبصير اسم المركب إيثل. لاحظوا سبيس يعني كلمة، بروبل سبيس كيتون، 3 كلمات مش زي الأيوباك. إيثل بروبيل كيتون. فthis is called the common name أو اللي هو اللي بنسميه derived name. نفس الشيء إذا باجي على هذا المركب، هاي كربونيل، على اليمين في مثل وعلى اليسار في 1-2-3-4-5 وهي 6، فهي عبارة عن هيكسل،
وايزوبروبيل فايتس ايزوهكسل. سو الاي قبل الام سو اتس ايزوهكسل ميثيل كيتو. ايوباك اذا بدي اسمي هذا بالايوباك نبدا التقييم من اليسار ولا من اليمين؟ من اليمين. من اليمين. واحد اثنين ثلاثة أربعة. لا هذا من اليسار فكرت الأخير. إذا نبدأ من اليسار 1 2 3 4 5 6 فالكيتون على ثلاثة so it's a 3 hexanone أو hexan 3-one. This one بدي أبدأ من أي جهة؟ من الأقرب للكربونين اللي هو من اليمين so it's 1 2 3 4 5 6 7 so it is heptan والاون على اثنين so it is heptan 2-one وفي عندي prefix على ستة اللي هو مثل so it is 6-methyl-2-heptanone هذا ال أيوباك نيم. أصغر كيتون لما بيكون في مثل على اليمين ومثل على اليسار هذا أصغر كيتون which is propanone. لاحظوا بأصغر كيتون فيش داعي أقول تو بروبانون لأنه it's by default من بينه ما هنا كلهن ثلاث كربونات so أصغر كيتون it is بروبانون هذا according to the derived name it is dimethyl ketone هذا معروف dimethyl ketone as an acetone والأسيتون كيتون سامعين في شيء؟ الشغلة بيشيروا فيه الأظافر اللي هو مناكير المناكير مش الأظافر يا زلمة أيوة اللي هو أيوة ما بيشيروا المناكير مش الأظافر صحيح هذا اللي هو النيل نيل بينت ريموفر this is good solvent هذا very good organic solvent وسيف. So this is the common name. زي ما اتفقنا الهكسانون إذا كان cyclic فمنسميه cyclohexanone. طيب لو كان عندي cyclohexanone وعندي BR هون شو بصير اسم المركب؟ برومو cyclohexanone الثري برومو سايكلوهيكسانون ليش الثري برومو سايكلوهيكسانون لأنه قلنا by default الكربونيل رقم كربونيل رقمها واحد طيب لو كان هيك عندي هذا شو المركب؟ تو إيثيل. So this is 2-ethyl-5-methyl-cyclohexanone. قلت سيس. بصيرش نسمي سيس. السيس إذا بدي أطلع على علاقة المثل مع الإيثيل. هذا بدي أسميه بلغة الـ R والـ S okay so this is 1, 2, 3 فهي R فبصير عندي 2 R إثل وهي 5 S مثل سايكلوهيكسانون فحبيت أحط لكم هذول المثال مشان ما تستغربوش يعني إذا ما في ستيريوكيمستري عادي it's safe بس إذا في إشي داش بولد you have to name it according to stereochemistry R or S
الدايكيتون الدايكيتون واللي هو if I have two carbonyl if I have two carbonyl so بدل on شو راح تصير داي اون فهذا كم كربونه أربعة so it's a بيوتين مش اون بيوتين داي اون لاحظوا it is منحط البيوتين ازز منقيمش حتى الاي we don't replace الاي so it's a بيوتين داي اون هذا it is carbonyl و carbonyl so it's dione وين جايات الديون بدي استخدم ارقام لانه هون is default So this is 1, 2, 3, 4, 5. So I have 2, 4 pentane dione. So if you have 2 carbonyl ketone, بتصير dione بدل 1 on. ولازم أحدد مواقعهم زي هاي الحالة 2, 4 pentane dione. ومشيش الإي ونحط محلها ديون. لا. منضيف كلمة ديون على الألكين. إذا عندي other functional group زي الألكين مين إلها priority بالترقيم؟ هل أبدأ من الجهة الأقرب للدبل بوند ولا أبدأ من الجهة الأقرب للكربونيل؟ للكربونيل الكربونيل وهذا الحكي حكيت لكم إياه أصلاً بشابتر الكحول اللي هي البرايوريتي إذا بتذكروها فالكربونيل إلها بريوريتي على كل الفانكشنال جروب السابقة وتعلموها هيك اتذكر ترتيب التشابترز آخر تشابتر بنحكي إلو بريوريتي على التشابتر اللي قبله This means that التشابتر القادم شو قلت راح يكون بعد هذا الكاربوكسيليك أسيد معناته مين راح يصير لها أولوية الكاربوكسيليك أسيد فبيبطل للكربونيل برايوريتي واي شيء قبل الكربونيل شرحناه ما له اولويه على الكربونيل زي الكحول زي الالكيل هيلايد زي الالكين كلهن ما لهن اولويه على الكربونيل اذا بدي ابدا من الجهه الاقرب للكربونيل so it's 1 2 3 4 5 6 هذا المركب it is hexane وعلى اثنين في اون so it is 2 hexanone ولكنه it's not hexane it is hexene والإين وين جاية على أربعة so it is four hexene two on أو hex four in two on إذا بدك النيو ميثود hex two in four in قصدي two on So this is regarding the ketone. بالنسبة للألديهايد الألديهايد again الصفق تاعتها is L. So you replace the E وبتحط محلها L. الآن بالألديهايد هذا الستركشر تاعه. منين بدأ الترقي؟ منين نبدأ؟ إذا معناته by default الكربونيل كاربون تحت الألديهايد شو رقمها؟ واحد by default يعني فيش داعي أقول 1L لأنه فيش ألديهايد 2L فيش ألديهايد 4L كل الألديهايد شو مالهن؟ 1L إذا فيش داعي أحدد البوزيشن تاع الكربونيل تاعت الألديهايد لأنها by default is number one. أصغر ألديهايد هو اللي بيكون عندي هيدروجين وكربونيل وكربونيل وهيدروجين. هذا أصغر ألديهايد. According to the AUPAC كم كربوني هذا؟ One carbon. So it is methane. صح؟ بدنا نشيل الاي بدنا نشيل الاي ونحط محلها الال سو بصير ميثانال
هذا commonly known ورجعتكم إياه بأول سلايد as formaldehyde. هذا commonly. الألديهايد الأكبر منه يكون في عندي مثل جروب. So هاتم كم كربون؟ ثنتين. إذن أيوباك it is ethanol. وهذا commonly known as an acetaldehyde. فهذول الكومن نيم تعرفون فورمالديهايد واسيتالديهايد وحكينا عن الأسيتون بالكربونيل. لأن ذا السيستم واضح إنه الكربونيل تحت الألديهايد واحد. So it's 1, 2, 3, 4, 5, 6, 7. عندي على 4 برومو وثلاثة مثل فبصير 4 برومو 3 مثل هبتانال. هاي ألديهايد وفيها OH. هل هذا كحول ولا ألديهايد؟ مين إلها برايورتي؟ الألديهايد. إذن OH بتصير هيدروكسي. So I have هيدروكسي على ثلاثة فبصير 3 هيدروكسي بيوتانال. إذا كان كربون كربون دبل بوند أجين الأولوية للكربون اللي تحت الألديهايد. It's 1, 2, 3, 4, 5. So هذا بنتانال ولكن it's not بنتان it's بنتين والإين على قديش؟ أثنين. فبقول 2 بنتانال أو بنت 2-ين-ال. Now if you have cyclic, cyclic مستحيل الكربونيل تكون جزء من الرينج لأنه الكربونيل تحت الألديهايد أحد أطرافه مين؟ هيدروجين وبالتالي مستحيل تكون جزء من الرينج. وين بدها تكون؟ برا الرينج. الألديهايد برا الرينج it's known as carbaldehyde. So هذا كيف بسميه؟ باجي على الألكين زي ما هو cyclic which is cyclohexane هي زي ما هو cyclohexane وبضيف كلمة carbaldehyde. Now if you have substituted الكربون اللي عليها CHO هي رقم واحد مش الكربون اللي تحت الألديهايد لأنها صارت برا الرينج. إذا الكربون اللي عليها CHO هي رقم واحد إذا عندي 2 hydroxy وهذا cyclopentane. So this is 2 hydroxy cyclopentane carbaldehyde. ومش ضروري تحط 1. إذا بدك تحط 1 حط. إذا ما بدك تحط 1 is okay. So it's 2 hydroxy cyclopentane carbaldehyde. بس أهم إشي إنه we put the cyclic as is. يعني بدون ما نشيل E لما نضيف الcarbaldehyde. If you have a molecule with higher priority functional group, يعني إذا في functional group أعلى priority من الكيتون والألديهايد زي مين؟ زي الكاربوكسيليك أسيد. هذولا إلهن higher priority. بتصير الألديهايد والكيتون as a prefix. الكيتون as a prefix is called oxo والألديهايد as a prefix is called formal group. So إذن الكربونيل تاعت الألديهايد as a prefix is formal وتاعت الكيتون as an oxo. فمثلا إذا بدي أخذ هذا المركب عندي ألديهايد وعندي كاربوكسيليك أسيد مين لها أولوية؟ الكاربوكسيليك أسيد. إذا بدي أسمي المركب هيك وهذا اسمه بنزويك أسيد. عندي على أورثو بوزيشن أو عتو بوزيشن هاي المجموعة واللي هي اسمها فورميل جروب. So this is 2-formyl benzoic acid. لو عندي this one carboxylic acid وعندي ketone وعندي aldehyde. Therefore هذول الثنتين as carbonyl. As carbonyl هاي واحد هاي اثنين ثلاثة أربعة. So this is hexanoic acid أو butanoic acid وعلى ثلاثة وعلى أربعة it's oxo. So 3-4-dioxo butanoic acid. طيب if you have an aldehyde and ketone بنفس المركب
مين اللي راح تأخذ السفكس ومين اللي راح تكون البريفكس؟ الألديهايد إله بريوريتي على الكيتون لأنه الألديهايد أصلاً رقم واحد. إذا بدي أبدأ من هاي الجهة 1, 2, 3, 4, 5. So this carbonyl is a prefix which is oxo. So 3-oxo-pentanal. للتذكير بالcommon names، أصغر كيتون هو الأسيتون. إذا عندي أروماتيك ومثل هذا شفناه بشابتر الأروماتيك، هذا مش جديد، هذا حفظتك إياه بالأروماتيك، اسمه أسيتوفينون. وإذا كان تورينج اسمه بنزوفينون، وهذول حفظتك إياهم بشابتر الأروماتيك. أوكي، وهذا أسيتون، هذا commonly known as propyrophenone، ما بيش ضروري بديش أحفظك إياه. فهذول الاثنين اوريدي انتوا عارفين هم الاروماتيك، وهذا الكيتون اللي هو اصغر كيتون اسيتون. ناو نعم ما هي اصلا هاي الكربونيل، هاي الكربونيل هاي عليها R، وهاي هي فعليا ليست R. So I cannot consider them whether an aldehyde ketone. الاشي الوحيد اللي عندي مبين انه كربونيل functionality. الالدهايد والكيتون R C double bond O H or R. فانت ما عندك اصلا R. فهذول مش الدهايد وكيتون، هذول كربونيل. والكربونيل شو هو؟ أوكسو. So both are as an oxo، لأنه هو الجهة الثانية ليست R group. الـ R it's alkyl أو aryl. فإذا تيجي على الألدهايد هاي مش aryl ولا alkyl. So I consider C double bond O as prefix oxo. بس إذا الألديهايد لحالها we called it formal. This is another common and AUPAC name which is an aldehyde. وهذا عادي. This one is 3-bromobutanol. commonly بيستخدموا هذه الأسلوب اللي هو الألفا والبيتا والجاما. فأول كربوني بعد الكربونيل اسمها ألفا، فبتصير بيتا برومو بيوترالديهايد as a common name. وهذا it is alpha methoxy alpha methoxy propanaldehyde. So بهذولا انا يعني I'm not requesting the common names تاعت الالفا والبيتا، نضل على الايوباك. So this is 2 methoxy وهي 3 bromobutanol. Give the ايوباك name في باقي دقيقتين على السيشن مشان نخلص النيمينج. هذا مثلا منين بدأ الترقيم؟ من اليمين. 1, 2, 3, 4, 5, 6. شو هذا بصير اسمه؟ 5-hydroxy-3-hexanone. هذا هاي 1, هاي 2, هاي 3, هاي 4. عندي على 3 شو في؟ فينيل. فاسمه 3-phenyl-butanol. This one هذا cyclic aldehyde. Cyclic aldehyde شو اسمه؟ cyclohexane-carbaldehyde. بس في عندي another substituent. إذا هاي كربوني واحد by default، إذا هاي بصير اثنين. إذا عندي 2-methoxy cyclohexane-carbaldehyde. وشو العلاقة بين الميثوكسي والكربالدهايد؟ الترانس. فبصير اسمه trans 2-methoxy cyclohexane carbaldehyde. طب هذا كيتون اللي هو cyclohexane وعندي ين. So this is 1, 2, 3, 4, 5, 6.
إذن عندي 6 6 دايميثل وفي عندي اثنين على أربعة 2 4 شيك سايكلو هيكسا داين وعلى واحد واحد على الكربونيل أز أوكسو مع الكربوكسيليك أسيد. ننتقل الآن إلى الفيزيكال بروبرتيز أوف ألدهايدز كيتون، وراح أحكي عن خاصيتين اللي هي السوليبيليتي والبويلينج بوينت. زي ما اتفقنا أن الكيتون والألدهايد are more polar than alkane or ether. So I do expect them to have higher boiling point than comparable alkane أو ether. فإذا مثلا تطلع على الكين أربعة كربونات البويلينج بوينت صفر زي البيوتين، الإيثر كأنه أربعة it is اللي هو الميثوكسي إيثين ثمانية البويلينج بوينت، خذ أربعة أي 1 2 3 4 أو 1 2 3 4 يعني نحاول نحافظ على نفس الموليكولار ويت سواء ألدهايد أو كيتون، يو سي البويلينج بوينت أعلى من الإيثر وأعلى من الألكين. However, هاي البولاريتي of the carbonyl compound ما بتأهلها إنها تكون higher boiling point than الألكوهول، لأنه الألكوهول في hydrogen bonding بس الألدهايد والكيتون ما فيهن hydrogen bonding، فبيكون أقل boiling point من الألكوهول لأنه ما فيهن hydrogen bonding. الآن if you mix الألدهايد أو الكيتون مع مية أو مع كحول بصير في هيدروجين بوندينج بين الهيدروجين تحت المية مع الأكسجين تحت الألدهايد أو الكيتون، أو الهيدروجين تحت الكحول مع الأكسجين تحت الألدهايد أو الكيتون. So this means that the aldehydes and ketone will be soluble in alcohol. So they are good solvent for alcohol. لأنه lone pair of electron على الأكسجين تاعت الكربونيل it can accept hydrogen من المية أو من الكحول أو حتى من الأمين. الآن بتعرفوا بتصير السوليبيليتي تعتمد على مين؟ على حجم الR group. كل ما كبرت الR group بتقل السوليبيليتي. That is why أصغر aldehyde وكيتون اللي هم الأسيتون والأسيتالديهايد هذولا completely miscible with water، ده بيتم عالي جدا. اطلع على التابل هيك quick look على التابل وبتلاحظ نفس الخصائص اللي احنا اصلا نعرفها. فthis is a ketone، اصغر كيتون solubility تاعته infinity بذوب المية. الان بيوتانون واللي هو أربع كربونات السوليبيليتي تاعته أقل، يعني 25.6 جرام فقط من المادة 100 من المي بذوبن. كل ما كبرت بتقل السوليبيليتي، فلاحظوا انتقل مثلا للهيكسان بتصير 1.6، فكل ما كبرت الآر جروب بتقل السوليبيليتي لأنه بصير النون بولار بارت أعلى من البولار بارت. بالنسبة للبويلينج بوينت إذا بدأ قارن الكيتونات مع بعضهن، هذا بروبانون اللي هو الأسيتون وهذا بيتونون أربع كربونات، لاحظوا البويلينج بوينت 56-80 وهذا منطقي. ليش؟ لأنه عدد الكربونات بتزيد نفس الفانكشناليتي بس عدد الكربونات بتزيد. خمسة صارت 102، ستة صارت 101، سبعة صارت 151. So this is typical، كل ما زاد عدد ذرات الكربون على نفس الفانكشنال جروب. والألدهايد it follows the same sequence. طبعا دائما اللي فيه فينيل بيكون البويلينج بوينت عالي جدا، فمثلا تطلع على البنزوفينون البويلينج بوينت تعدى 305. بالنسبة للألدهايد قلنا السوليبيليتي الأسيتالدهايد هيو it is completely miscible with water، بينما الفورمالدهايد لاحظوا رغم انه عدد كربونات اقل ولكن السوليبيليتي بالمية أضعف من السوليبيليتي منها في حالة الأسيتالديهايد، يعني مش سهل يذوب الفورمالديهايد بالمية. So this is regarding the solubility and boiling point
for the aldehydes and ketones. الآن ميزة الألدهايدز والكيتون أنهم industrially are very important. فمثلا حكينا عن الأسيتون واللي هو as an industrial solvent وبستخدموه كثير بالorganic synthesis بالتنظيف كل المواد الزجاجيات اللي منظفها بصير فيها chemical reactions باللاب كلها منظفها بالأسيتون. It's a good solvent for organic compounds. الفورمالديهايد it's a gas at room temperature وهو يستخدم كبوليمر بالبيكلايت اللي هم البلاستيكس الصناعات البلاستيكية اللي بتكون قاسية add other polymeric product أيضا بيستخدموه as a flavoring and additive for foods يضاف على بعض المعلبات للمحافظة عليها as an additives and a flavoring agent إلى good smell. على طار الgood smell تعرفوا الشعب الأردني أغلبه مصاب بالسكري وأنا واحد منهم الله يشفينا جميعا. فالديابيتس اللي ما بيكون تشخص بعده ديابيتس في ميزة بتكون فيه الpatient's breath النفس تبعه بيكون فروتي سميل. هذا الفروتي سميل جاي من الأسيتون. يعني واحدة من الأشياء اللي مثلا بده يتبع الشخص إنه يعني ها ممكن يكون بري دايبيتس إنه بيكون أنفاسه يعني they have good smells. السبب إنه الدايبيتس ما بيقدر يعمل digestions للكربوهيدرات بشكل مناسب. فشو بصير البادي بيروح على بصير يعمل ما يسمى بالكيتوسيس فبصير يحول كل الكربوهيدرات الى الاوريجين تاعهن ودي برديوس الاسيتون اد اذر كيتونز وهذا هو اللي بصير السبب هالبريث البيشنتس بريث لايك سميلز لايك ان اسيتون. Another sources for natural aldehydes and ketones. هذول الثقافة العامة. مثلاً البيوتيرالديهايد هو من اسمه. هذا الأودر تاعته is buttery زي البتر الزبدة. وهذا موجود في المارغرين والفودز. This is vanillin. وهذا اللي هو الفانيلا نكهة الفانيلا. اللي تنضاف على الأكلات كفليبرينج أو حتى على العطور بارفيومز. الأسيتوفينون هذا اللي هو المادة الموجودة في البستاشيوس اللي هو الفستق الحلبي. This is a transcinnamaldehyde وهذا هو السينمون القرفة. This is camphor والكامفور هو عبارة عن الإنهليتر بيستخدموه وإله رائحة مميزة اللي هو زي الاسبيرمنت بس أقوى. البايروثين هاي يعني نبتة عطرية بس هاي النبتة العطرية it's a planet insecticide يعني موجودة في النباتات كنوع من المقاوم للحشرات. الكربون له تو ايزومر واحد بلس واحد ماينس اللي هم الانانتيومرز واحد السبيرمنت واحد الكراوية سبيرمنت اللي هو النعنع والكراوية وهذا موجود في الكاندي وفي معجين الاسنان. والمسكونز هذا اللي هو المسك عطر المسك كبارفيومز المسكي اروما. فلاحظوا كيتون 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 ألدهايد ألدهايد كيتون ألدهايد. فلاحظوا ميزة إنه الألدهايد والكيتون إلهن يوجوالي فروتي سميلز. الآن كيف منحضر الألدهايد والكيتون؟ رح أكمل السيشن اليوم بالحديث عن الطرق اللي أصلاً أخذناها سابقاً وشفنا فيها الألدهايد والكيتون كبرودكت سواء بأورغانيك 1 أو أورغانيك 2 فرح أمشي بسرعة بهذا الجزئية. والمرة الجاية رح أبدأ بالسينثيسز بطرق جديدة. يعني كل اللي رح أحكيه الآن كل هاي اللي رح تشوفون هاي شايفين هذا المنظر الحلو هذا اللي هون الأزرق هذا معناته أنه هذا كله old method
فإحنا شو نسوي؟ بس we summarize them. مثلا شفنا من الكحول إذا تذكروا إنه إذا بأكسد الألديهايد إذا بأكسد البرايمري ألكوهول PCC بيعطيني ألديهايد. فإذا نأخذ برايمري ألكوهول مع PCC أو سوارن أو DMP ديميثيل بير أيدونين بيعطينا ألديهايد. وإذا أخذنا سكندري ألكوهول بأني أكسيدايزنج إيجنت بتحول لكيتون. فأكسيديشن في برايمري ألكوهول مع سبيسيفيك أكسيدايزنج إيجنت وأكسيديشن في سكندري بيعطينا الكيتون. الآن من شو كمان شفنا تحضير الألديهايد والكيتون؟ شفنا تحضير الألديهايد والكيتون بآخر شابتر تاع الأروماتيك. بالأروماتيك كنا نحضر الكيتون بفريدريك كرافت أسيليشن لما كنا نأخذ البنزين ونفعلها مع RC دبل بوند OCl. شو يتكون عندنا؟ بنزين عليها C دبل بوند OR يعني كيتون. فبنزين مع RCOCl بعطينا كيتون. إذن هاي فريدريك كرافت أسيليشن وهاي بحضر منها كيتون. إذن الألديهايد هاي طريقة، الكيتون صرنا طريقتين. من الألكين وهذا بالأورجانيك ون بما يسمى بالأوزونوليسيز، إذا مذكرينه هذا التفاعل اللي سميته سيزورينج رياكشن، تفاعل المقص. باجي على الكربون كربون دبل بوند وبقصه من النص لما أضيف عليها أوزون وبعدين ريدكشن ديميثيل سلفايد. فبلزق أكسجيني هون أكسجيني هون. therefore الناتج حسب الألكين اللي ببدأ فيه، إذا الألكين فيها هيدروجين راح يطلع ألديهايد، إذا فيهاش هيدروجين راح يطلع كيتون. so this type of system باجي بقص من هون، الفوقانية كيتون والتحتانية ألديهايد. so this is ozonolysis of an alkene. The double bond is oxidatively cleaved by ozone followed by reduction. The ketone will aldehyde can be isolated as a product under these reaction condition. من شو كمان حضرنا الكيتون؟ الكيتون والالديهايد كمان حضرناهن من الالكين. الالكين كنا نعمل له هايدريشن، والهايدريشن اللي هو مية H2SO4 in mercuric sulfate، فكان يتكون عندنا كيتون. إذا مذكرين التفاعل قلنا هذا ماركونيكوف، فبضيف الهيدروجين هون وبضيف الOH هون، فكان يتكون عندنا what's so called enol، فكان يتكون عندنا enol. والenol is not stable. It tautomerizes. It tautomerizes into the ketone. The tautomerization of an enol into a ketone. إذن hydration of alkyne terminal alkyne. Hydration of terminal alkyne by H2O in the presence of Ag plus 2 بعطينا enol which tautomerizes into a ketone. هذا ميزته التفاعل انه بحضر لك دائما مثل كيتون، لانه التوتومرايز فاحنا بدنا تيرمينال، فهاي الكربون بده يكون عليها اصلا 2 هيدروجين وجاي هيدروجين فدائما تكون مثل. طب اذا بدي من الالكين الديهايد علمناكو اللي هو الهايدروبوريشن اوكسيديشن، فهذا انتي ماركونيكوف. فإذا عندي تيرمينال هالمرة الـ H بتيجي هون والـ OH بتيجي هون وبصير تيتومرايزيشن أجين، هيو الإينول، وبصير تيتومرايزيشن أجين في السيستم، فبصير عندي ألديهايد فانكشناليتي. إذن الهايدريشن في ألكين بعطينا يا إما كيتون يا إما ألديهايد. كيتون إذا مشينا ماركونيكوف، والديهايد إذا مشينا هيدروبوريشن أوكسيديشن which is anti-Markovnikov addition.
وبوث بعطينا انترميديت اللي هي الإينول which is not stable, it tautomerize to a ketone or aldehyde. فالهيدروبوريشن oxidation of an alkyne it gives الانتمار كوريكوف addition of water across the double bond. فهي C triple bond C مع داي سيمل بوروهيدرايد بعدين أكسيديشن هيدروجين بيروكسيد قلنا أنتي ماركونيكوف فالH بتيجي هنا والO بتيجي هنا إذا الكربونيل راح تكون على الطرف فهي ألديهايد. Show how you would synthesize each compound from starting material containing no more than 6 carbon. فبقول لك بدي تحضر هذا بمش أكثر من 6 كربونات. لاحظوا this is a ketone فست كربونات وهون عندي أصلا هون ستة هون ثلاثة تسعة فكيف بدي أحضر هذا الكيتون بدي أفكر إنه هذا الكيتون أصله كحول فمنين بقدر أجيبه كحول بأخذ السايكلوهيكسين وبعملها غرينيارد اللي هو سايكلوهيكسيل بروميد بعملها غرينيارد بعدين بفعلها مع هاي الجزئية غرينيارد مع ألديهايد وبتكون عندي كحول بعدين بأكسد الكحول إلى كربونيل كومباوند ثانية نفس الكونسبت فينيل وسي دبل بوند أو سي إتش 2 سي إتش 2 إتش 3 نفس المبدأ بقدر أخذ الفينيل بروميد وفعلها مع نفس الشيء الألديهايد وبكون سكندري كيتون بعدين أعمل أكسيديشن طب آخر واحد سايكلوهيكسل CH2 دبل بوند أو CH3 هذا عندي طريقتين ممكن أفكر فيه بنفس الأسلوب الأولاني واللي هو تاع غرينيارد فبأخذ هاي أز بروميد بحولها لغرينيارد وبفعلها مع هاي الجزئية اللي هي الأز CH3 دبل بوند أو CH2 وحتى أجيب هاي الكربون آت كربون نمبر 2 الحل الوحيد إني أفعلها مع اللي هو الإيبوكسايد فبيكون عندي this alcohol which can be oxidized into a ketone أو لما أكون غرينيارد بفاعل غرينيارد بفاعله مع مين؟ مع ألكاين فبكون ألكاين والألكاين بقدر أحوله للكيتون بالهيدروبوريشن. So you have to think of how you do this one. فنفس المبدأ هون. This is solve the problem. How you synthesize this compound. فنفس المبدأ هذا هيو. فينيل سي دبل بوند أوكيتون. فبدأ أفكر بمين أصله. أفكر بهاي إنها OH كحول. منين بدي أجيبها كحول؟ غرينيارد مع ألديهايد. هذا بشابتر الكحول أخذناه. So بأخذ فينيل ماغنيسيوم بروميد مع سايكلوهيكسين اللي سايكلوبنتين كاربالديهايد وهاي بتصير this one as a negative attacking here dump here بعدين OH بتيجي عندي كحول بعدين بأكسد الكحول إلى كاربونيل كومباوند. So this is how we think of this one. وهذا قبل شوية حضرنا لكم اياه CH2 CH2 دبل بوند OH فهذا بقدر افكر بمين؟ بقدر افكر بنفس الاسلوب الميثودولوجي تاع الفينيل سايكلوهيكسيل بروميد او بقدر افكر بالالكاين فبقدر اجيب الكاين واجيب الالكاين as terminal واعمل له انتي ماركونيكوف addition of water. واللي بعطينا الألديهايد. So this is regarding synthesis of aldehydes and ketones بالطرق اللي علمناكم إياها سابقاً either in organic one أو previously organic two من شابتر الأروماتيك أو من شابتر الكحول. باقي عنا كم طريقة لتحضير الألديهايدز والكيتون بس هذول جداد هالمرة. So هي ما فيش إشارة زرقة هون. اللي هو we will be synthesizing the aldehydes and ketones من الكربوكسيليك acid and their derivatives اللي هم الأسيد هيلايد. So I will stop here
and we'll see you يوم الثلاثاء إن شاء الله ونكمل هذا الشابتر. طبعا هذا الشابتر I do expect أنه يأخذ معنا 3 لقاءات يعني للأحد القادم حتى نكمله.